دوستو جيڪو هي ڪين شاهه ۽ ميهڙ جو جيڪو رستو آ اهو مڪمل طور تي جيڪو آ پاڻي جي هيٺ اچي چڪو آ. جيڪي به مسافرين هن دڳ سان اگر سفر ڪرڻ چاهيندا ته اهي هن مهل محتاط رهن. هي رستو هن مهل سفر جي قابل نه رهيو آ. هاڻي هتي ٻه ڪوچون ڪلٽي ٿي پيون آهن. هيء سچوئيشن آ جيڪي هنن کي به اسين سموري دوستن سان گڏجي طور هن کي پريان ۽ اوريان بيهي وچ جو رستو ڏسي رهيا آهيون ته هن رستي سان توهان گاڏيون سوريندا هلو اڳتي. دوستن کي گذارش ٿي ڪجي ته هن دڳ تي وري سفر نه ڪن. هاڻي هي رستو جيڪو آهي مڪمل طور تي هيٺ پاڻي هيٺ اچي ويو آهي. هي رستو ميهڙ ۽ خيرپور ناٿ شاهه جي وچارو رستو مڪمل طور تي پاڻي هيٺ اچي ويو آهي. هي مختلف دوستن سان گڏجي پريان جان محمد بيٺا اوريان مان بيٺو آهيان. هي رستو ڏياري رهيا آهيون. مختلف دوست جيڪي اهڙي طريقي سان رستي سان بيٺا آهن جن کي ڊرائيورن کي اسين دڳ ڏسي رهيا آهيون ته هن هن دڳ جي هن پوزيشن تي توهان کي هلڻو آهي.